ڀائو ڇا حال آ؟ ڇا ٿيو تنهنجو ابو ڇا؟ نه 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 نه. پوء ڇا ٿيو تنهنجو مائٽو؟ نه نه نه. پوء ڪهڙي تڪليف اٿئي؟ پوء روئين ڇو ٿو ٻڌاء ته سهي بڻا لوسي. منهنجا پير ڙي پير الله. ماري ڇڏيئي. جي سر حڪم ڪيو مان ئي ٽيڪم داس جو پٽ آهيان. ها يار تنهنجي پيء جي امانت توکي ڏيڻي آهي. امانت؟ ها تنهنجي پيء اسان وٽ آيو ۽ هي فوٽو ٺارايو هئائين فوٽو ۽ چيائين ته منهنجي مون کي ڏجو پر هو هاڻ مري ويو آهي ته توهان ڏي اسان کڻي آيا آهيون هي توهان وٺو. 10,000 اسان کي ڏئي ويو آهي ۽ 50,000 اڃا بقايا آهي 60,000 جو فوٽو. فوٽو؟ عجيب ڳالهه آهي منهنجي پيء کي ته فوٽو جو شوق ئي ڪونه هو. مرڻ جو شوق هو پوء به مري ويو نه. ڏسو ڪڏهن ڪڏهن انسان اهڙو ڪم ڪري ويندو آهي جنهن جو شوق هجي نه هجي پر هو ڪم ڪري ويندو آهي. تنهنجي پيء به هي پينٽنگ ٺهرائي هاڻ هن جي آتما کي شانتي ملندي ۽ تون هي جيڪو اسان کان وٺ. ڇڏ بابا تون هي وٺي ڇڏ تنهنجي پيء جي نشاني آهي انهي پاڻ ٺهرائي هئي انهي جي آتما کي شانتي ملندي ڏي پئسا ڏي شاباس وٺي ڇڏ وٺي ڇڏ. ها وٺو وٺو پئسا منهنجي پيء جي نشاني آهي بابا وٺو هي وٺ هي وٺ هي وٺ هي وٺ. هزار ٻيو به ڏئي ڇڏيندي گڊ لڪ جو. ها هي هزار ٽپ ٿا وٺو. ها ٺيڪ آ هلون ٿا. ڀائو هي کولي ڏس ته سهي هن ۾ آهي ڇا؟ اوئي بيهو يار هاڻي ڏس رعايت نه ڪرائجان. هي ڇا آهي؟ پينٽين آ ٻيو ڇا آهي؟ ڇا جي پينٽين آ؟ گاهه کائيندڙ گهوڙي جي پينٽين آ. ڪٿي آ گهوڙو هتي؟ ڪٿي آ؟ آهي ڪٿي هي خالي آ؟ گاهه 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 گهوڙو کائي ويو نه پوء گهوڙو ڪٿي آ گهوڙو؟ اڙي گاهه کائڻ کان پوء گهوڙو بيهندو ڇا؟ گاهه کائي گهوڙو ويو هليو ويو. صحيح ڳالهه آ صحيح ڳالهه آ هي صحيح ٿا چون صحيح ٿا چون ها گهوڙو ويو هليو صحيح آ اسان هلون ٿا هاڻ ٺيڪ آ تان تان ٽينشن نه وٺو گاهه مينهن وسندو نه گاهه وري نڪري ايندو گاهه نڪري ايندو ته گهوڙو پاڻهي واپس اچي ويندو ٺيڪ آ.